تو صحابہانی بارہ عقیدہ اے مئے دین ءِ اے حصہ ایں، مئے ایمان ءِ یک بہرے۔ پرچے کہ دین ءِ مئے آروک، دین ءِ رسینوک، آ چہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ پد ہمے صحابہ کرام۔ اور اے واسطہ ہم کہ اللہ وتی پاکیں قرآن ءَ اور نبی صلی اللہ علیہ وسلم پاکیں حدیثاں آہانی بابت ءَ بیان کتا، آہانی فضیلت، آہانی مقام، آہانی مرتبہ، اے اللہ ءَ بیان کتا، گڑا مارا ہم ہمے ڈولا تصدیق کنگ لوٹی اور ایمان آرگ لوٹی۔ چم واسطہ صحابہانی بابت ءَ ما بایدیں بزانیں اور وتی عقیدہ بداریں، صحیح عقیدہ۔ تو اولی سرا مئے سرا چے واجب ایں، مئے سرا چے ضروری ایں؟ اولی چیز ہمے ضروری ایں صحابہانی بارہ ءَ کہ ما وتی دلاں صاف بکنیں۔ صحابہانی بابت ءَ انچو کہ امام صاحب گوشی، واجب لهم علينا سلامة قلوبنا وألسنتنا لهم۔ اولی چیز ہمشی کہ مئے دل پہ صحابہانی واسطہ صاف بباں۔ درستیں صحابہانی، ہرچس ہستیں، جنینے، مردینے، کسانینے، مزنینے، آ کہ صحابی گوشگ بیت اور صحابہ آ ثابت بیت کہ صحابی، آئی بابت ءَ ما وتی دلاں صاف بکنیں۔ یعنی دلانی تہا کس ہچ صحابی واسطہ ضد، کنت، حسد، بغض، عداوت، دشمنی مئے دلانی تہا ما مبیت۔ اے سک مہم ایں اور ضروری ایں۔ اے عقیدہ ایں، اے ایمان ایں۔ اور اگر اشی خلاف مردم برو، مردم باطلیں فرقانی توکا گون بی۔ اولی چیز ہمشیں کہ مئے دل صاف بباں پہ صحابہانی واسطہ۔ دومی، ہنچو کہ مئے دل صافاں، ہمے ڈولا مئے زبان ہم صاف بباں۔ یعنی صحابہاں بد ما گوشیں، صحابہاں زاہ مدیں، آہانی عیبا مکشیں، آہانی بے احترامیا مکنیں زبانا۔ دل ہوں سالم ببی اور زبان ہوں ببی۔ دگہ چیزے کہ مئے سرا واجب ایں، ونشر فضائلهم، صحابہانی فضیلت، صحابہانی مقام، صحابہانی مرتبہ، آہانی عزت اور احترام ہمے کہ قرآن ءَ ہستاں، سنت ءَ ہستاں، آہاں باید مردم شنگ بکن۔ اے مئے ایمان حصہ بی، اے مئے عقیدہ حصہ ایں، آہانی شریان و خوبیان شنگ کنگ، اے مئے سرا واجب ایں۔ والکف عن مساویہم وما شجر بینہم۔ امام صاحب گوشی، دگہ یک چیزے کہ مئے سرا لازم ایں کہ آہانی خرابی، خطا اور غلطی کہ آہانی دستا بیتگ، آہانی بابتا وترا زبانا بند بکن، آہانی بابتا ہچ مگوش، وتی زبانا بدار۔ وما شجر بینہم، صحابہانی درمیان وت متی جیڑہ بیتگاں، اختلاف بیتگاں، تو آہانی بارہ ہم زبان دارگ، اے مئے عقیدہ حصہ ایں، اے اہل سنت والجماعت عقیدہ ایں۔ اور اے گپ ادا امام صاحب آورتا، اے سجیں ما عقیدہ کتاب ہم چاریں تو درست ہمے گپ آورتگاں۔ چدا چہ معلوم بی کہ اے مہم ایں، اے مئے دین حصہ ایں۔ ما وتی دلاں پہ آہانی واسطہ صاف بکنیں، زبان آہانی بدیا مکنیں، بلکہ آہانی خوبیاں، آہانی شریاں شنگ بکنیں۔ اور آہانی توکا اگاں ما دیتا یک نقصے یا عیبے، مثلاً انساناں غلطی و خطا آہانی دستا بیتگ، اشی توکا شک نیست ایں، آ غلطی اور خطایاں دیما بیان نہ کنگ، وتی زبان آہانی بابتا دارگ، اور خاصتاً ہما اختلاف کہ ودمتی آہانی بیتگاں، جیڑہ کہ آہانی ودمتی بیتگاں، تو آہانی بابتا ہوں وتی زبانا دارگ، اے عقیدہ ایں۔ اور آہانی فضیلتا ہنچو کہ اللہ قرآن بیان کتا، ما ہنچو بیان بکنیں۔ واجہ رسول بیان کتا، ہنچو بیان بکنیں۔ اور حتیٰ کہ تورات و انجیل ہم آہانی بابتا آہانی خوبی بیان کتا۔